السلام عليكم ورحمة الله وبركاته والصلاة والسلام على أشرف خلق الله تعالى محمد عليه الصلاة والسلام الزلف لون كيف مثلام أنسوفي سوان ذي تثبيت والسيء إن شاء الله يعني السلام سول يعني زديق إن شاء الله يعني أتسفيدم يعني قوة سراقن يعني لي فيديو يدخدم كي فيديو يوتيوب على كل حال أنا السيدان جي كونساكري كيلكو كونساي. Les conseils, ils sont issus de la société, des différentes expériences, des différentes observations que nous avons constatées sur le terrain, les quartiers, dans notre société, les communes, les wilayas, pour le bien de l'éducation, l'instruction des enfants, pour le bien du développement de notre société, la société nord-algérienne, et puis dans l'humanité tout entière, après tout. دونك نسالم دونك يولي هنايا ان شاء الله هذه لينا توطبقا شو كان السينا جو كونساكري ريوث لا تيماتيك bien précise, d'un angle d'approche qui se focalise sur le danger des dessins animés et le danger, les mauvaises répercussions sur les jeux électroniques, qui a une influence négative sur certains jeux électroniques sur certains dessins animés. بلا نعطيل بون الفكره تكفينو بثزوره هي certains jeux électroniques qui sont dangereux pour le développement cognitif et comportemental de l'enfant. certains jeux électroniques يلعبنا الراش ديال الطابلات ديال البورطابل لا بلاي ستيشن اكسيتيرا ساعات يوصل للمنظره تنقرض في الصحه العقليه والنفسيه والجسميه وقشيشه مزيان نعم ديال المعاملات دي برا ساعات الاخطار باللغه العربيه ساعات الاخطار فوق شيشه مشطوح même dans pour les jeunes etc mais qui je focalise nettement plus sur les enfants et واش la politique mondiale تمانيبولين العبادين الشيطان والماسونيين اللي فرونماسون etc surtout العلمانيين يهضر من باب كيسميس فصل الدين عن الدولة الدين الإسلام ولا قريب في تسلايت وغال تمثلت بيرسونيل ولا قريب ونضي الدركية الدين ماشا لجدودنا هذا شي دنان الدين كل شيء دين غاس تفيرت وزيليت ماشا المعوني ناس d'une portée irréversible d'une ampleur bénéfique pour le bien de la société ولكن يهضروا فصل الدين عن الدولة زران باللي بغا نشوف هاد الوالدين من باب المسؤولية عندنا من الوالدين جور ce sont des objets commerciaux voilà خدمنا غير لا بوبليسيتي كاين من الفوق مي لا فوا ايدوكاتيف انستركتيف ولاش بغا الوالدين التهون الضعن ولا نضيع ضغن الدريانسن والوشوليه المزراني خلقيت نضرب به في فطره دين الاسلام الحنيف الظان غتنستويغن إيمي مثلا دي مزيانة تلمو وغري مرة والسنة الدين ميثا نفسي تنسن يخلقي تضربي لكن تمنع ذي بغانا تنستواغن مثلا باركزومبل كنكون ضادرة باركزومبل في التجارة قزمرت غادي تخسرت غتوغل تتكدر الغلة مثلا باركزومبل يون دا فلاح انفيرميي donc Glaffer donc qu'est-ce qu'il va faire il va planter donc les grains مي لي غراينا ايماجين باغ اكزومبل لي فيريسان وصلي حمارة ايوا كندفكن الغله العالي التجاره العاليه اما لا ما كان له يوم اثني يزو الا قيونا دي الدم البذران العاليه لا ميم شوز بور لي زونفون الا اسن توي ما بريد نتفاس ربي سبحانه افريد نتموسني نوسني مادام زرانا قشيش مازال لوري غراره مازال لوري السينار الدين مازال لوري السينار الصلاحيس اقشيشه مزيان لازم هادو الحارث ما سورتو البيبيا هذه حاث مثلا كرافوسيس إذا هذه كرافوسيس دارنا par exemple l'interrupteur par exemple la prise etc donc il faut faire attention بالباباينا donc les jeux c'est la même chose d'ailleurs le corona il est conçu le corona le virus Covid-19 donc il est conçu dans le laboratoire et ça a même certains
l'autre composition داينوا لي لنا راه قبل dans un laboratoire ils l'ont conçu الناس ما نسز داخل الفياج يمكن يعني غادي يستنقص قد منع اللعيبات وغادي ويضان اللعيبات داغنا الموت دونك يفو با سي اتوندغ باللي اللعيبه هذيك اللي دوني تحفوني كالصلاحنا الدريان وان ماشي إيك اللعيبات د العاليثان لان العذاب نضرب العالمين في قلوبهم مرض فزادهم الله مرضا سمالك رب العالمين نيت باللي لن يعذونينو يعذون الدرت يعذون يعني الاسلام يعذون مسلمان يعذون ليمانيتي بغا نذر العذاب لي زيسكلاف تركون في كيغانديا يعني اون تيرم يعني ديسكلافاج نكني نصنع طوموبيل نصنع البورتابل si juste on est dépendant, c'est comme des parasites dans le glava sanguin. Donc, il s'installe le parasite, et puis voilà, qu'est-ce qu'il va faire? Il se nourrit, voilà, du sang qui emporte par exemple de l'oxygène, des nutriments pour les cellules. داين يعني يبغى يعني يمكن انقل ديما ديبوندون يعني ديما نسعى تبعيه غور نصنع الرشينا بغا نخدم نغسل الدماغ دونك ماشي الحاجه كان اكداوين الساعه لا تلفزيون تفرجت ولا الساعه شتي تلعب تجلس معناها الحاجه العاليه يفو تعلم ما يستمع اكل الحواس الخمسه يسعين ديال الجسم نون السمع البصري كل دونك خدمن واحد ولا اين تمقلم سولنا نون اين تسلي اين توشي ماكي خدمن واحد ولا لو سيرفو دونك كاين تزريد بالحاجه العاليه ولا الحاجه نديريها تكشف على السيرفو ce qui veut dire tout dépend de la personne comment il fait son analyse il sera subjugué الحوايج اللي نديرين يتفرجها كنير اديوغال فيولون يسعى يعني لا فيولونس برضو يتسنى كيف بالك هذه ظفري بردان نديريها بالك انا طومونجيري لي سوريني دونك طون واحد لو بتي بيبي نيس عندك لاكوش ايتترا دونك il prend des cigarettes ايتترا ديني جانا شي مشطح تبع الدخان ولا دراش والله العلي العظيم تكيف مو كاشد لو بابا عندنا قالوا فرادي برا وحنا تكيفن فوالا يفون فيغ ان تيست بالك زمان الوالدين دي مقارنه تكيف بالك الوالدين من سنيه كان اون تولي كاس لا كيوريوزيتي نيس عندنا كنا نكيتو je vais me focaliser sur les dessins animés et les jeux électroniques il y a certains pas tous les jeux électroniques tous les dessins animés sont d'une portée négative. Là, déjà, je vais vous raconter une expérience qui m'est arrivée. Voilà, Ikshmiyid, il sautait d'argoré d'une façon brutale, c'est comme s'il voulait faire une affrontation. Il a avec une frappe qui il a failli enlever mon œil. C'était très dangereux comme un acte. Il était tellement influencé par les jeux électroniques. Il y a dans un jeu électronique qui s'appelle Free Fire. Bon بعد كالاغينا peut-être si quelqu'un يخدم له bon c'est un personnage دينا dedans donc il يخدم des combats etc. زريم l'influence يعني de la portée des jeux électroniques même il y a certains jeux électroniques qui vont faire la guerre il y a certains jeux électroniques il faut تعرف سما المصحف باش العادين الباساج il faut ترين في المساجد في مرزن يوكلنا ربحنا القرة pour voir يعني تيين c'est une éducation كثر ما قدر فصل الدين والسقريثة الدين جمت كانت مسألة شخصية من بعد جو نوتخ با خزر يعني نوتني واش فيك في وين يعني نيس الدول خمدان جو هذه اللي بيني فيك اي يسمع ماشي العيبه ديك اللي دونيثي يقرا ماشي اكيد العيبه اللي دونيثيه سعان تدون تقول بريد انت فات تبعا يمشوا بزاف المذاهب تبع اليوم مذهب عقلاني يعني عنده يعني الظنون يعني الصلاح نمدن الظنون يعني غتفكن لا بون ايدوكاسيون لا بون انستركسيون لي بون انفورماسيون بور لونفون ولا بغيت لا ديسال يعني لي ديفيرتير بغيت يعني غادي يلقى الجونير وتقرا كنير ولا قال ديسان مينير
دو ليدوكاسيون اي دو لانستركسيون سي جوست كان تاتا روح معليش مثلا كيك لا ليبرتي خدمه غير تاتا كان ميم سوف بغيت يعني غادي نربح كرا الفايده يعني ديك لي ديساني مني مي لا كيسيون كي سبوز واش تقدر تمثل الدين هي سيغتان جو الكترونيك عندهم الا يفوض عبدا الاوثان هذا عبدا الاصنام باش ادانو القوه يعني ولا ربحني يعني يبغوا اتر غراتيفي ايتترا مي سبحان الله d'ailleurs c'est comme si il s'agit d'un complot hein. D'ailleurs c'est comme si c'est une politique يعني d'inculquer les enfants dès le jeune âge خليكم تخدموا مغسل الدماغ الوالدين في قيمة النون سكسورة ماشي كان من هبه ودبه هذيك اللي فاس على التلفزيون غادي يفرج ولا على طابلات غادي يلعب لي جو الكترونيك يفو فيغ اتونسيون قلبه باينه من خدمه التوعيه والتحسيس على كل حال تسليمين في سوبرمان يخدم ان تروك كاين جور ان فولار كي بي صوتي دير لي دي موت باتمان دان سي لا ميم شوز ايتترا ولكن يخدم نكير il cherche à faire dériver la pensée des gens de la réalité vers la fiction الخيال إيواشو ساعنا أنا مزروي أمريكان en l'occurrence وساعنا l'histoire la vraie histoire يسعى أمريكان تلست دوما تغض الحضارة الإسلامية من بعد استعمرت فرنسا الزون واحد لي بي اوروبيان تعلم تخدم دي ماساكر ديالنا تريكون ضادم لا ليبرتي دي جون نوني غيكون دي سوفرن على كل حال تهدري في النيتورا اذا تخدم لي تلفزيون ايتترا قانون الدول ايتترا لو كان الا قانون الدول كانت تجي من لي فري زاميريكان هاد عايشين تودر تنسان يبان قالوا مع الساعه ديالنا خدم ليكسبورطاسيون لامبورطاسيون تاع وخرنا سني كل ممتلكات الانسان خدم زيسون الجرائم ماشي بالعباده مليكيه يسعني ذا من كيفاش الانسان دونك عدان الجثاث يعني العباد عارف سنيثن الغنيثن يوكن الحق ندي الحق نتورا par contre les musulmans ils l'ont pas ils n'ont jamais tué ils n'ont jamais fait des massacres etc je parle d'un vrai musulman bien sûr donc il faut faire attention بالبابايا اكون دا نوضا pour les dessins animés يعني غادي يزيد على كل حال par exemple comment gérer la cigarette etc بعد comment les enfants ils sont devenus surtout que la génération lorsqu'on était lorsqu'on était petit والله العلي العظيم شحال la génération لانت كيف لو بابي même actuellement دا مازال قرا على كل حال تمقول اكون نحكوا pour un dessin animé il a un dessin animé il a عالم الآلهة le monde des dieux voilà le monde divin voilà ديال الآلهة etc ومعلن زعما plusieurs planètes plusieurs galaxies plusieurs constellations يعني elles sont peuplées يعني لات بزاف لي population المخلوقات يعني إلا ندينا من بعد لا بلانيت تاع عندي لنا إمذاننا من كنير إلا ان شيرشور سيونتيفيك يوم العالم هكايا يخلق بليتوا يخلق ديون المخلوق الوغ كون كني نهضر لا اله الا الله يوم ربي كان الا نثني مثلا ديجا شكشم فيك فيوي باللي ربي بزاف وميم طون دان يون مخلوق يزمر يخلق المخلوق نو نكني نزمر نصنع سويني ندير كربي قال ومن بعد ما نتبع بريدنا العالي مثلا نصنع الحوايج العاليه ما نتبعي بردنا نديري مثلا نصنع الحوايج نديري اذا ملي خلق المخلوق الى سمي لا تيرور يعني خدم الرعب ولي كار يعني الظلم يعني لا تيراني توتال يعني لا غالاكسي اونتر لي بلانيت ايتترا ومن بعد الى مناسي ميم لي ديو انغا ميم كيلكو ديو انغا يعني كرم صافي لا ربي كرم ربيات يعني بوفوار ان ديسانيمي اللي شاد يحفظ واش تقرين يعني لو ديو وشو وتخدم دار جوست ان ديسانيمي الأنداء وتقارن دار الدين وتقارن دار الآلهة مستوى غيبة يعني وين بدهم تهضر فصل الدين عن الدولة شنو هي تبغي ما تسقرا من الدريا نبدل أكن تبغي مي تجي نوتخ با تكثم في مورا المدن تهضر مصن يفو با يعني هذه تهضر في الدين دين يجي كان العبادة ذي حفن في الناس يبان نو أكني دين رب العالمين كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر الحق إلا قلنا في دين مسلاي إلا قلنا دين صح يعني مدن يوكنا ثني وعي يعني تقول بريد انتفات يفو فيغ اتونسيون قلبا باينة العبادية يصدغي في نشر تدوم دق الشر تعطيها سيغتان زيادة ديسانيمي عندها تورين باللي العبادة
إكشماس لي بارون بليتو ils se sont sacrifiés شغل المثل على جال واشو اشكش من كان الابليس هميت السن اللي تي بيبي الا ديال البيبي ومن بعد واشو تشيلم بلي الابليس سنين غير في سلحقنا التالق دونك اي هذه ربح يعني لا غروند فورتون دو الموند اونتي غادي يربح وذيك اللي قوه سبحان الله افكار شيطانيه عبادين الشيطان ماسونيين ويكي تعلمت كتنسخرهم يعني تدرت من بان من بعد وذا زعما لو ميور اتر هومان العف يعني غادي نجح الحياه اخر ذوينا يعني هذه غندم داك الوحيد الابليس اسك سو جور دو ديسانيمي عجبه لو مالور دان سي كو اخدم لا تراديكسيون اون عرب وثي تفهم الديسانيمي ني سو تيتري سو اباردون لا فيديو انا كنت خدمه تماجيني داكي غادي اتيلي الترجمه مادام تمسلي القبايل كنت خدمه ترجمه اون انجلي ولا ترجمه باغ اكزومبل اون عربي ايتترا نوثني دا خدمنا ندوينا قوة الشيطان فتح أبواب الشياطين الاستعانة يعني تنتشلن في الإبليس يعني زينكولك يعني دي زيدي très dangereuses pour l'avenir des enfants donc il faut faire attention قال باباينا يعني le dessin animé que je peux donner même le portable je peux faire le capteur d'écran c'est quand tu fais des passages etc pour vous les envoyer quand tu fais même la liste des dessins animés je voulais pas citer les noms des dessins animés par crainte qui je sais très bien les dessins animés ils sont tellement suivis les vidéos qui par exemple de YouTube أتزر مش شحال لي جا مش شحال لي كومونتير نخدم العباد ميم تدموندي ناس نهزت باش غادي يطرون يعني فريمون وصون دي زغاب دي كابيل ايتترا يعني تفهم يعني لان يعني لي مسلمن تشويفين يعني سو جور دو ديسان انيمي ومن بعد سورة الفاتحة مازالو تيسينا لا تزاليتو تيتزلى رب العالمين يعني تخيست هومانيتي يعني يوم الضياع ضعف يعني وراش هاد لي جان والله لان لي جان تبع سو جور دو مونغا ولي إلان يعني اون بلان ديريف لان لي بارون تبعنا سو جور دو ديسان انيمي سي tellement frustrant يعني de la part يعني de quelqu'un qui a pris conscience il met un bizarre يعني ce genre يعني de dérive dans la société on cherche يعني constamment à faire de la sensibilisation pour que les gens puissent donc se redresser à la bonne voie plutôt hein. دونك ان شاء الله هادو غنلعب هذا بريد نتفا تبريد من ربي سبحانه دونك اول يعني اذا جانا جدودنا الدين كلشي تندين دونك يو il doit faire attention c'est aux parents de dicter les jeux électroniques que les enfants doivent jouer de temps à autre bien sûr وحيدا les dessins animés à suivre à la télévision ماشي غتجي تكلميك على التلفزيون هذه الظفار من هبه ودبه دونك من هبه ودابا سير يخدم بالديسان انيمي لان تمام دي ديسان انيمي كوميرسيال ils vont inciter des gens à faire des scénarios à faire des dessins animés juste pour détruire l'humanité c'est juste que pour faire passer certaines idées diaboliques dangereuses pour l'humanité tout entière donc il faut faire attention العباد كدونيتي ماشي كيف قرا ما ولا رب العالمين تعلم شو المعنى يساعدونا الدنيا اكيدين مظهر العباد خداعين المظاهر خداعه دونك وتمنثرة لو كان تقل لا كيستيون لي فيزاج لا بوزرم الي غليسونت الي ليسان مي خزر السمي سيمي كيقص تنوار تكيسافل تشبح مي نخزر لو كانت تكسد خزر مي كيدير الشوكينس يسناني تسعة دونك يفو فيغ اتونسيون تحضر الرونوان درج دي مشطح وتسنرا c'est ça le mariage hein. Après tout donc il faut que les parents soient responsables c'est ça le parrainage il est le suivi méticuleux donc il faut madalmen le papa au lieu d'aller قيم dans un coin son fils dans un autre coin يتفرج donc يزمد يفرج ليه بس يزمد حفيوه لو بارك يزمد حفيوي غادي يحضر une conférence déjà غتعلم نيس ils vont apprendre des choses يزمد حفيوي par exemple dans une bibliothèque il va prendre un journal ou un livre qui pour faire la lecture hein, c'est bien pour le papa d'en avoir des lectures la maman la même chose hein. Ou l'enfant né il va lire par exemple des contes القصص يقرا par exemple un petit livre bien sûr يفرج un bon dessin animé
un bon jeu. Les jeux d'intelligence, de réflexion, etc. يعني يولى غنى مثلا لان دي باستون يعني ونبغى نسعى ديما كاين الوقت العالي دونك قلبة باينة دونك ننصح يعني مثلا نستلم تاع جو لا بريزونت كونفيرونس اي الصرف يمكن ما إلا خدمة كاين العظيم واش actuellement je me plonge dans certaines études certaines lectures et je prépare يعني quelques cours donc d'une vidéo à une autre vidéo que je posterai sur le Facebook بالك يعني غادي لي ان décalage يعني une absence كي d'une durée de 10 jours بالك ولا 5 jours والله اعلم على كل حال مي ويد يعني بغانا يدي كونتاكتين ولا يفون suggérer voilà des thématiques مواضيع هكايا il y aura aucun problème vous postez vos commentaires ولا شي عمي des messages la majorité de يعني des messages bon il y aura aucun problème hein, donc راكم répondre comme d'habitude hein. دونك فوالا عقلي توجور اجور يعني واحد تو الموند دونك مي الا كان كاين على كل حال العظيم سات بيريود شوي ان تي بو اوكوبي سير ان بروغرام يعني افيك يعني دي ريسبونسابيلتي انفير يعني envers la famille, envers certains gens, etc. Donc, وحده les étudiants, bien sûr, واحد اللي la préparation des cours. Donc, j'aimerais bien donc أي الفيلم يعني في ما إلا نخدم كاين شوية يعني الغوطار يعني pour poster d'autres vidéos. Mais le plus important c'est l'application. كاينين نصحك يعني on a posté des vidéos. J'aimerais bien donc vous avez bénéficié d'un ensemble d'informations nouvelles bien sûr à votre portée. نسلمون يعني البركة بالهنا بدون إثنون إن شاء الله نجيكم دين عناية ربي سبحانه أثوفات